دوائی لے لی؟ تیرے چھوٹے بھائی کی طبیعت خراب ہے، جلدی آ جا۔ ہاں ماں، دوائی لے لیے، بس آ ہی رہا ہوں راستے میں۔